سنتكلم عن ولد محبوب من دون وسيط يخطف القلوب. يا حبيبتي، حلو هذا اللون، اسود كذاب. اذا ما يعجبك اجيب لك وردي. ابو الاسود شو اسوي؟ صاعد ويا حبيبتي. حبيبتي، عندي شركة بالمنصور وشركتين بدبي. شوكت ما تجين نمشي نطلع. يوسف، ليش تكذب على العالم يوسف؟ الله، بس خلنا نكتب، حتى الكذب ما تخلي من واحد يكذب. وخاد هذا منو؟ هذا من؟ عمي روح غاد. من الكذبة الخاوسة؟ يلا منا. يا boys. الولد الصغير بالعمر اللي قدر ينجح نجاح باهر بال social media ويجيب ارقام كلش حلو بالرغم من صغر سنه، الا انه مبدع جدا، خفيف الظل، يصنع مشاهد الكوميديا بمقاطع قصيرة تنشر على مواقع التواصل الاجتماعي، ويقول في نهاية كل مقطع فيديو: oh my god يا boys. oh my god يا boys. وصارت الناس تحبه كلش. استعمل اللهجة الأنبارية بما انه هو ابن الانبار وابن جويبه، يساعده بالتصوير دائما خاله. قدروا بفترة قصيرة يوصلون الى انجاز 100,000 على اليوتيوب. نبارك لهم هذا الانجاز، يا رب ان شاء الله التألق الدائم ومن نجاح لنجاح. وختام الفيديو نقول oh my god يا boys.